خلق الإنسان علمه البيان فصلواته وسلامه على من نزل عليه القرآن محمد وعلى آله وأصحابه أهل القرآن وعلى من تبعهم بتعلمه وتعليمه وقراءته وحفظه والعمل به إلى يوم الجزاء والميزان. أما بعد، شيخنا سيرين مدينة مباكي ممثلي دائرة اتحاد أتباع الخديم للتعاون والتمسك بالدين القويم، أباء وأمهات التلاميذ، زملاء الطلاب، يا أحباب القرآن، أيها الشيوخ والعلماء، أيها المعلمون والمعلمات، أيها الحضور الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. أنا كطالب تخرج في مدرسة القرآنية دار الولاية لتحفيظ القرآن الكريم والتربية الإسلامية أخف أمامكم بمناسبة هذا العقد الكريم الذي أقامته المدرسة تكريما لحفاظ هذا العام لكتاب الله وإجازة لهم، وباسم جميع الطلبة المتخرجين للتعبير عن تشكراتنا لمدرسة لما عرسته فينا من تربية خالصة وعلم نافع، كما نشكر كل من ساهم في سيرها مادة ومعنى حتى تمكنت من تحقيق هذا النجاح الباهر وإنجاز هذا العمل الجليل. وبعد، نريد اغتنام الفرصة لنحدثكم عن شيء من أهمية تعليم القرآن للأولاد وتربيتهم، فنقول إن القرآن الكريم أكبر النعم التي أنعم الله بها على النبي صلى الله عليه وسلم وعلى أمة الإسلامية، ففيه هدينا وصلاحنا، فيه عزنا وشرفنا، فيه شفاؤنا ونجاتنا، وسوف نسأل عن يوم القيامة. قال تعالى: وإنه لذكر لك ولقومك وسوف تسألون. من استمسك بالقرآن فقد استمسك بالعروة الوثقى التي لا تنفصم، ومن قال به صدق، ومن حكم به عدل، ومن أعرض عنه وطلب الهدى في غيره فقد ضل ضلالا مبينا. القرآن هو كتابنا، هو دستورنا، هو نبراسنا. إن لم نقرأوه نحن المسلمين فهل ننتظر من اليهود والنصارى أن يقرأوه؟ قال تعالى: وقرآنا فرقناه لتقرأوه على الناس على مكث ونزلناه تنزيلا. فما أعظمه من أجر لمن قرأ كتاب الله وعكف على حفظه، فله بكل حرف 10 حسنات، والله يضاعف لمن يشاء والله واسع عليم. وعلى هذا نهني ونقول: هنيئا لكم حفاظ كتاب الله، هنيئا لكم على هذا الأجر العظيم والثواب الجزيل، فأنتم أهل الله وخاصته، أنتم أحق بالناس بالإجلال والإكرام، أنتم أعلى الناس منزلة وأرفعهم مكانة بحفظكم لكتاب الله. عن عمر بن الخطاب رضي الله عنه قال: أما إن نبيكم صلى الله عليه وسلم قد قال: إن الله يرفع بهذا الكتاب أقواما ويدع به آخرين. وما هو ذا الشيخ الخديم رضي الله عنه يأمر المريدين بإدامة تلاوة القرآن فيقول: كل مريد بي يلوذ فليدم تلاوة لخير ذكر قد رسم. وكان رضي الله عنه قد جعل القرآن ورده وأنسه في الوحشة ودليله في العبة. قال رضي الله عنه: جعلت كتاب الله وردي وأبتغي بترتيله ما شئت إسار لي أبا. وعاهد مع الله على التمسك بالقرآن وعلم أن الصواب هو الاهتسام بالقرآن والسنة. أعاهد الله على أخذ الكتاب بخدمة المصطفى باب الثواب. أعاهد الله على أخذ الكتاب بخدمة للمصطفى باب الثواب. ظهر لي أن اهتساما بالكتاب وبحديث المصطفى هو الصواب. وكان يقود الناس إلى ربهم بالقرآن وبه كان يهدي أصحابه. قرآن ربي لا أبغي به بدلا، به أقود إلى رب الورى العلماء، به زال غمي حين أمسكته هدى، سأهدي به نفسي وأهدي به الصحبة. أبا وأمهاتي، استوصوا بأبنائكم خيرا، ربهم على حب كتاب ربهم، علمهم العيش مع القرآن، فالخير كل الخير فيه وأنتم المسؤولون عنهم. ولا تكونوا ممن سيقول الله تعالى يوم القيامة:
وخفوهم إنهم مسؤولون لأنهم أهملوا واجب تعليم الأبناء وتربيتهم فالأبناء كالبذرة إن اخترتهم لها مكانا طيبا نشأت طيبا وإلا فلا تلوموا إلى أنفسكم قال تعالى والبلد الطيب يخرج نباته بإذن ربه والذي خبث لا يخرج إلا نكدا كذلك نصرف الآيات لقوم يشكرون ودار ولاية لتحفيظ القرآن الكريم وتربية الإسلامية انشئت من أجل أن تكون محلا طيبا لأولاد المسلمين تعلمهم كتاب الله وكل علم نافع وتربيهم تربية إسلامية ومن لم يحفظ كتاب الله تعالى ومن لم يكن له أبناء في حلقات التحفيظ فليبادر قبل انقضاء الأوقات والأعمار ثم لا ينفع الندم فهنيئا لكل أب وأم أدرك عظمة المسؤولية الملقاة على عاتقهما وأدياها كما يجب أبشرهما بهذا الحديث الذي قال فيه رسول الله صلى الله عليه وسلم من قرأ القرآن وعمل بما فيه ألبس والده تاجا يوم القيامة ضوءه أحسن من ضوء الشمس في بيوت الدنيا ولو كانت فيكم فما ظنكم بالذي عمل بهذا وأخيرا خذوا منا هذه القصيدة القصيرة عن فضل القرآن وأهله وهي هنيئا لكم أهل القرآن فأنتم علوتم بفضل الله كل البرية إذا القوم بالأنساب يوما تفاخروا فأنتم لأهل الله من دون مرية إذا افتخروا علما فأنتم حفظتم كتابا هوى سر العلوم الجلية كفاكم بذا الفرخان فخرا فإنه سراج ونور وهو أوسخ عروة فمن بكتاب الله يغدو معلما هيروه بإذن الله مع كل نعمة فإن كتاب الله يرفع عاملا به ويحلي حافظا بالكرامة فكونوا مع القرآن في كل لحظة بحفظ وتعليم كذا بالتلاوة اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا وجلاء أحزاننا وذهاب غمومنا وقائدنا وسائقنا إلى جنة النعيم. Mesdames et messieurs, permettez-moi de vous parler aujourd'hui de l'importance de l'éducation coranique dans nos vies. L'éducation coranique joue un rôle essentiel dans la formation de notre caractère, de nos valeurs et de notre spiritualité. Elle est un pilier fondamental de notre identité religieuse et culturelle. L'éducation coranique nous permet tout d'abord de comprendre les enseignements du Saint-Coran. Ce livre saint est la parole de Dieu et contient une sagesse incommensurable. Apprendre à le lire, à le comprendre et à le méditer est une quête de connaissance qui nourrit notre esprit et nous guide vers une vie juste et équilibrée. En étudiant le Coran, nous explorons les valeurs morales et éthiques qui sont inhérentes à notre foi. L'éducation coranique nous inculque le respect, la bienveillance, la générosité et la compassion envers les autres. Elle nous enseigne que nous sommes tous égaux devant Dieu, quelle que soit notre origine, notre race ou nos statuts sociaux. De plus, l'éducation coranique renforce notre rapport à Dieu. Elle nourrit notre relation. Let me tell you today about the importance of Quranic education in our lives. Quranic education plays a vital role in shaping our character, values, and spirituality. It is a fundamental pillar of our religious and cultural identity. Quranic education firstly allows us to understand the teachings of the Holy Quran. This holy book is the word of God and contains immeasurable wisdom. Learning to read it, understand it, and meditate on it. It is a quest for knowledge that nourishes our spirit and guides us towards a just and balanced life. By studying the Quran, we explore the moral and ethical values that are inherent in our faith. Quranic education instills in us respect, kindness, generosity, and compassion towards others. It teaches us that we are all equal before, regardless of our origin, race, or social status. In addition,
Quranic education strengthens our relationship with God. It nourishes our spiritual relationship by reminding us of the teachings of our religions and by encouraging us to regularly practice our rites and prayers. It also reminds us of the importance of repentance, gratitude, and trust in God. Finally, Quranic education transmits our cultural and religious heritage. It allows us to preserve and transmit our tradition, our language, and our identity. It strengthens our pride as Muslims and inspires us to embrace our religion with wisdom, our discernment. Ladies and gentlemen, Quranic education is an indispensable part of our spiritual and moral development. It guides us towards a fulfilling life based on noble values and solid ethical principles. It strengthens our relationship with God and helps us to be caring and respectful human beings towards those around us. I therefore urge you all to give primary importance to Quranic education in our lives. Let us encourage our children and our loved ones to learn and understand the Quran by offering them the necessary tools for this quest for knowledge. Together, we will be able to cultivate a generation conscious of its religious values, capable of facing the challenge of our time while preserving our spiritual heritage. I thank you for your attention, and I encourage you to continue your Quranic education with dedication and passion. May God bless you and guide you on your journey to divine wisdom.